جيڪو آ سو اهو بس رات موڪليانء ٿو 15 جو لوڊ، بس پوء ڳالهائيندا ته ٻيو وري ڇا. نه نه مان ته آفيس ويٺو آهيان، هاڻي به تنهنجي دعا کپي. آفيس ويٺو آهيان. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سهڻي توکي نه آهيان هيڏي آهيان هڪڙو منٽ. ها مان ڳالهايان ٿو جيڪو آهي سو آفيس ۾ آهيان. اوڪي اوڪي ڪچهري ڪيون ٿا ڪيون ٿا ڪچهري. سائين اڄ ڏاڍا خوش ٿا لڳو. بس توکي خبر آ اسان هوندا خوش آهيون. بس سهڻو ماڻهو بس ملي ويو قسمت سان اسان کي. مبارڪ سائين مبارڪ اٿو. خير مبارڪ. سائين مون کي به مبارڪ ڏيو. الائي وري ڇا جي. مون کي به سائين نوڪري ملي آ. يار سٺي ڳالهه آهي خير مبارڪ هجي مبارڪ کوڙ ساري دل ٿي چوي جي ڀاڪر پائي لانتي رسما. سائين ويندو ته نه آيو. اڙي ويندو ته مان آيان. هلو ڇڏيو. جي نوڪري ته ملي آ پر هڪڙو مسئلو آ. حڪم حڪم ڪر وا حڪم ڪر کوڙ مسئلا مان ڇا. پينٽ ۽ شرٽ پائي ٿو وڃان. يار واه واه. پر ڪوٽ به کپي ڇو ته هنن چيو آ ڪوٽ ووٽ هجي ته ٽائيٽ ٿي اچي اهو ڪوٽ توهان جو مون کي ڏاڍو وڻي ٿو. ها اهو ڪوٽ کپي ٿو. هاڻي ائين ڪيو. ها. ڪوٽ توهان کي نٿو ڏيان. هيء توهان تي معنيٰ واڏي ڊجي ٿي هڪڙي. سائين بس عينڪ پايو ها. عينڪ به صحيح آ سائين ڪوٽ به ڏيو سائين ڪوٽ به ڏيو. ڪوٽ نه پرايو آ با ڪوٽ نه جيڪو. سائين بس هاڻي توهان کي ايڏي خوشي آ اڄ خوشي جي چڪر ۾ ته ڪوٽ ڏيو نه ائين نه ڪيو توهان کي ايڏي خوشي ملي آ مبارڪ اٿو. خير مبارڪ يار هاڻي گهڻو ڳچيء نٿو پئي. نه سائين بس پيارا ماڻهو سائين توهان. ايلي ڙي سائين پيارا ماڻهو محبتي ماڻهو سائين. بس بس دعا ڪر مون کي ڪوٽ وٺ. ڪوٽ واهه جو آ سائين ها. بس دعا ڪر اسان کي به ڪا نوڪري ملي. ڇوڪري ته ملي آ هاڻي نوڪري جو جگاڙ نوڪري ڪا ملي. حال هوندو انشاء الله ملندو. يار ٺهي اهو ته موڪليو آ سائين هڪ ننڍڙو مسئلو ٻيو ننڍڙو ٿي صفا. ها چئو. چوپل موڙ پراڻي آ جي اهو سينٽر ويو وڏو وڏو ٿي ويو. سائين پوء هاڻي توهان هيئن ڪيو پوء توهان هتي پوء مان نوڪري ڪيان ڀلا توهان جي وڃي ڪوٽ به توهان کي لاهي ڏنو چشمو به لاهي ڏنو هاڻي چئو ٿا چمپل سينڊل به لاهي ڏنو پوء چئو ٿا موبائل به ڏيو. نه سائين سمجهدار آهيو سائين سمجهدار آهيو. وڏو ڪو لالچي آهي يقين ڪر وڏو ڪو بيست نه سائين نه آهي ڳالهه کي مون ڇڏيو سائين ڇڏيو. بيٺو سيڻ جو ٻچو ان کي ڀڄيا پئي. سائين موبائل به ڏيو اهو سينڊل به ڏيو سائين بس شام تائين پهچائي ڏيندو سائين. موبائل منهنجي ڳوٺ ۾ فون ايندي آ ضروري موبائل ڪيئن ڏيان توکي هاڻي. سائين ته تان ڊليٽ ڪيو ايندي ئي ڪونه. ها ڏسو ته مان سوڻن ماڻهن سان ڳالهايان ٿي. وڏو ڇڏ پوء ڳالهه ۾ مٿ نه ملائي صحيح ناهي. سائين پوء ڀلا سينڊل ڏيو ته مان وڃان. سينڊل به ڏيانو. هي سائين سينڊل ٻيو حڪم هو هاڻي ائين نه چئجو ته سڀ قميص به لاهي ڏي. ائين نه چئجو. سائين قميص کي ڇڏيو پر هاڻي هڪڙو 1000 روپيه جو اگر اٿو ته کيسي ۾ ته پوء مهرباني ٿي ويندي سائين وڏي مهرباني ٿيندي اگر 1000 روپيو اٿو نه ته واهه ٿي ويندي. ها سائين. هيئن ڪيو هڪڙو ڪم ڪيو ٿا. ها سائين. هي سائين مون کي ٻيهر لاهي ڏيو. اچا. ها ٻيهر لاهي ڏيو. سائين مزا آيا مزا مزا ته ڪندا. هي مان پاتو هي ڪوٽ لاهيو هڪڙو منٽ هي چپي جو سينڊل لاهي ڏيو. سائين ڇو ڇا ٿا ڪيو سائين. سائين مان توهان کي ڏيان ٿو توهان سمجهو وري ڳالهه سمجهو هي لاهيو وري. نه سائين بس ٺهي ٿو. ٺهي ٿو جلد تون منهنجو اپريشن ڪرائي ٿا توکي ٺهي ٿو ته مان توکي ڏئي ڇڏيان بس. سڀاڻي چوندي جيڪي گهر ۾ ٻار ويٺا تون اسان کي. سائين نوڪري ملي آ مان شام وڏو ڪو بيستو آ ڪو اسان پاڻ ادر کي پائي ٿا چئون تون هتي بيٺي اي بيٺي تو هتي ڪمي ٿا ملائي رستو پڪڙ ٿو رستو ويندي نه ته اهڙو ڪندو بڇڙو مٽي ۾ لٽائيندو آ. سائين مون 1000 رپيا نٿا ڏيو. نه 1000 والد. سائين وڏا ڪي بيست آهيون. هل تون بيست آهيان تون هل. هل.